الله سويلن جنوان مسجد پر خرچاون وال سچک بوز صدا شت شیطان جی وریگ صدا شت شیطان جی وریگ مسجد نبوی اس اندر یوت صدان شتن شیطان جن وری نماز پڑھنا اختبن پنن اجر بی دی تمیو کا جر سوری در خدمت ابو بکر صدیق رضی اللہ تعالی صدیق اکبر کو زمین چ ہوا زمین چ ہوا سویت پن نون سردار نون کن مخ شجار مسلمانن خاطر بنائی گن یک سکول گن یک درسگاہ گن یک مدرس گن یک یونیورسٹی گن یک دانشگاہ گن یک تربیت گاہ گن یک اسمبلی ہاؤس گن یک پارلیمنٹ ہاؤس یا یک مسجد رسول اللہ امی ساری خاطر چھ زمین ہیون ابو بکر صدیق لگا ونڈ ابو بکر مہاجر انصار بیٹھے ہوئے یس مہمانس اجی مہمانس سوئی تم سوئی جو شرف وقار جو رب سوئی مسجد نبوی زمین وند بیٹھے مسجد نبوی نا ام پد ربن انما يعمر مساجد الله من امن بالله واليوم الاخر مسجد نبوی زمین ان پتا ولان من بن لله مسجدا تو چل دپن ہے اتے سر مسجد ان پاس ہے فرمان نبی رحمت علیہ الصلات والسلام من بنا مسجد لله بن اللہ لہو بیتن فی الجنہ بلکی روایت سندر صغیرن کان او کبیرن اس دنیا سندر رب سن خطر مسجد بنائی لکڑ بنائی بڑ بنائی تمیز بنائی جنت اسمز گر رب العالمین تھویو دل کن پرن لکت اوے آو مسجد متعلق ون علماء نش المسجد بیوت الرحمن لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
يقول الله تعالى وتبارك في الفرقان المجيد والقرآن العظيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. وقال رسول الله صلى الله عليه وسلم: اللهم حبب إلينا المدينة كحبنا مكة أو أشد يا الله. وقال عليه الصلاة والسلام: من استطاع يموت بالمدينة فليفعل، فإني أشفع لمن يموت بها. أو كما قال عليه الصلاة والسلام: رب اجعل لي مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم اجعل القرآن ربي قلوبنا ونور أبصارنا وجلاء أهداننا وشفاء صدورنا وشفاء من كل داء وشفاء من كل داء. اللهم اشفنا واشف أمراض الحاضرين، اللهم اشفنا واشف أمراض الغائبين، واشف أمراض الغائبين. يا شافي الأمراض اشف أمراضنا، يا أرحم الراحمين ارحم حالنا وارحم عيالنا وارحم عيالنا وارحم أولادنا وارحم المسلمين في كل مقام. اللهم إني أعوذ بك من الهم والحزن والجبن والبخل وغلبة الدين وقهر الرجال. اللهم إني أسألك درجات الأولى من الجنة ونعوذ بك من النار. اللهم أجرني من النار. اللهم يا قاضي الحاجات اقض حاجتنا. اللهم يا حلل المشكلات هل لكل مشكلاتنا ويسر أمورنا وهسل مرادنا وتب علينا إنك أنت التواب الرحيم. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. شبانچ تمام قسمك حمد ثنا حمد تعریف تحمیدات و تحلیلات لا شریک رب العالمین اس کیا جو حق دار تو سزا وار تمام قسمکن تعریفاتن تو تمہیدادن حمدن تو سنہن تو شکرن لا شریک لا دوال تو بے مثال رب العالمین بنوئن مقبول اللہ رب العالمین سنی مجلس
بنوين متبرك سوني مجلس تو واتنوين سان طرف درود الدول درود السلام افضل الصلاة والتسليم برزات اقدس و اطهر جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم انام اكرام چو رب العالمين سن فضل احسان چو الله رب العالمين سن کی سچائز بوزن تو بوزناونک توفیق دیوان سچائز بوزنک تو بوزناونک توفیق دیوان خاتم النبيين محمد الرسول الله صلى الله عليه وسلم سندي حيات مبارك زندگي مبارك سنهري لمحات يمن لمحاتن اندر اسي پدمي جمع توندس خدمت اندر معروض خدمت مدينة الطيبة غنيك لمحات يل قدم مبارك تروي شهر رسول صلى الله عليه وسلم عن اندر چونك اسكر سماعت تاتا اندر كيت اونٹی پر سوارو شه سوار یہ تو اونٹنی پیٹ شہ سوار اس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایم سات مدینہ تو طیب کی سرزمین استاوت ساز مدواڑی سوار ایم پت مدینہ تو طیب ساری بزرگ ساری قبیلن سردار مردو حضرات جوان لکٹ بڑ ہم آئی استقبال کلمات ایت سلامتین دعا ایت سلام کرن پات مدینت طیبوش لکچ تم کور ہم بنو نجار چاس ماج ہن ماتا مال کی طرف وَنَنْ وَلَا سُنْ غُلَامْ نَبِي مُبَارِكِ رَحْمَتُ اللَّهِ عَلَى وَنْ چِيوَنْ يَلْسُ عَدْ جَائِو اوز پَنَّ الْأَلْفَازَنْ تَشْرِي كَرَنْ دَبَنْ آسمانِكْ وُڑُوِنْ جَانْوَرِ اوز رُقَنْ تَمِسَاتْ يَلْسُ وَنَنْ اوز دَبَنْ اوز اے مہمان اے عزت الشرف والے مہمان ان والے مہمان اچھے تمہیں قوم چھ قبیل چھ کور اس قوم قبیل چان ماجون ماتا مالو یہ مجھ اتوائن وائن یہ مجھ دف وائن وائن پر تعریف کرن استقبال کلمات وائن تپن استلا بدرو علينا طلع البدر علينا من سنيات الغداء بہرحال یہ وہ استقبال کے کلمات تت اونٹی پر سوار تیس اونٹی مامور اس رب العالمین سن طرف یل قبیل کیوں لوکوں عرض کر یل بنو نجار کیوں تیم معززین ور عرض کر یل اوست خزری کیوں قبیل کیوں سردار ورز کر اصل چ درواز شبرو میں سان نگر نندر بنو نا توی مہمان اصل بنو میزبان محمد رسول اللہ مجھس مختصر توی گوڑ یاد پیانا ہوا فرموئے گئے اونٹی ترہن یا لیش معمور رب سنتر اونٹی گئی پاکن پاکن
يوز ماج مات مالك استسر زمين تر زمين كس تكنس يت مات مالك شت پنن مامن نش پنن لمحاتوز گزارن آمنا يسمو جوز محمد رسول الله صلى الله عليه اوٹي ركي گر كمس نزدیک هي درواز كمس نزدیک درواز نزدیک حکمل گوارز کرنی خادمز چو ابو ایوب انصاری تم سندی مکان چو نزدیک ساز چو خدمت سندر تم سچم کوب تقدیر رب العالمین ساز بنو ربن تون میزبان یا رسول اللہ ان شاء الله بتمار ان شاء الله قسم الفاظ تهنن دلن مزن پت ونيو ان شاء الله كن سات هم ستاش پد مان خاطر تي ذکر اي پاک پروردگار عالمين از تا يمو يمو يم سيرت لمحات وينت بوز عرش جا اگ تمن تا نصیب سوز کوثر تر تمن تا نصیب دیدار محمد رسول الله تمن تا نصیب شفاعت رسول الله رب استاو دیدار محمد رسول الله استا نصیب سوز کوثر تر استا نصیب رفاقت محمد رسول الله آمين يا رب العالمين راوي کرن بیان تو یہ تو بوزو تشریف نو آت غرس اندر یوز منزل ابو ایوب انصاری لو غرس کرنے محض چوار سوئی کچ جسارت اج بهمو پیٹھ میں منزل اندر تو یہ تو تشریف بن میں منزل اندر ياز چو توحين اش باسن ياز چو بيد بي باسن چو نسوئي تجویز تارز توئي نيو حرم منزل اندر تشریف يا رسول الله الله اكبر لخ كتا خوش اند اند چو گیراو لکن اند اند چو گیراو لکن جوگ در لوخ چو لوک چھ اند اید پنس گرہ نماز شہجار دیونت زیارت کر رسول رحمت صلی اللہ علیہ وسلم رو اے منور چھنا اہل زیارت اس لائق چھنا ذات مقدس میں تے گنو تے سمجھا نی وال جن سو مشہور تم لمحہ یا جبریل دا ربن جبریل حالا روک حالا من وحي حالا مغز در خدمت رسول کریم صلى الله عليه وسلم جبريل رکیو رب سندس حکم اس پر کین دو گزرن پر اڈ روایتن دو دو صدا دو سجی دو اکثر روایت سجی دو ای گاسوان آو جبريل آیت مبارکہ ہے آئیل بوئن در خدمت رسول اکرم علیہ السلام فرمائے جبریل آئیل اینت میں بہت سونتی جو سی رب سن حکم رب سن حکم رکیو اتکو سکی چلیشتی مگر میونت سما ہو سی پھینن ملاقات جبریل لگوانینی مشتاق يا رسول الله بتازوس بكرا كاردي من رب العالمين اجازت بتدرون كلم ملاقات يا رسول الله جبريل عليه السلام تو شو باي انس رضي الله انس بن مالك رضي الله تعالى عنه ان كادو دپن بول ہو تو یہ کیا دوس یم دو یہ ات ایوب ابو ایوب انصاری اس گرس نزدیک وہ دم لما کان اليوم الذي دخل فيه رسول الله المدينه تھیا لما کان اليوم سدو
الذي يمدودك لف رسول الله المدينة يمدو مدينة صاو چونت ميون ترين مالك شجار چونت ميون دلو قرار محمد رسول الله صلى الله عليه أداء منها كل شيء دبنز أبو أنس بن مالك أداء من كل أداء منها كل شيء زر زر تمكو تمساك يلي قولي دو پرتو تو قدم مبارك تروي مدينة صدر جناب محمد رسول الله اگر مفهوم گو دپن کنی تیاز پرارن تو کل تیاز پرارن تی من اندر تیاز خوشبو یون دپن اس تی بنے خوش قسم اس تی کر زیارت محمد رسول اللہ تمنا اے جگر میں چھم بوچ ہارو یہ آزران تمنا اے ربا تھاو قبول تمنا اے جگر میں چھم بوچھا روئے آزران دیم دادل دوا اللہ یم خوشی بوئے آزران نماز کر دادن شبا اندر من دادن شفا ہسپتال بیمارن شفا حضر بیمارن شفا غائب بیمارن شفا لا علاجن شفا بے اولادن اولاد بے سہارن سہار قرض کی لرز نش آزاد ربا بڑو کڑو بیمارو نجات ہم ہسپتال بیمار تمن شفا ہمو ہسپتال پر فون کر دعائیں شفا ذمہ دار ٹھہر ربا تمن شفا ہمو نظران جت ربا تہن حاجت روا آمین یا رب العالمین دی امدا دن دوا اللہ یم خوش بو اے آنرا شمائل حضرت نوند نن مبارک روی یوتی ونے شسوئل سر بسر بن بن زگفتو گوئے آزرا کلام ہم کرن اوئے راوی فرماون تم کلام ہے کیا بوزن آون بوزن وال گزروئے یم کلام نیرن لبہائی مبارک پم روئے دندان مبارک مز روئے دہان مبارک مز یم نیرن اس کلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ بنو مہمان لوگ چھ جوگ در جوگ ویون ملاقات لوگ چھ یون جوگ در جوگ ملاقات زیارت نصیحت بوزنی پیغام بوزنی در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زیارتن ہن ہجوم بنو ایس یوت ملاقاتن لمحات بنیت آمد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنیس بدلو مدینہ تک فضا ہوا بدلو ماحول بدلو عقید بدلو اخلاق بدلو عقل بدلو فہم بدلو امساد اورن تشریف چونت مین کرن مادن شجارن جناب محمد رسول اللہ ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ سندس گھرس اندر چھ لوگ دروڑن مدینک بچہ چھ دروڑن مدینک جوان چھ دروڑن مدینک بڑھ چھ دروڑن قبیلن ہن سردار چھ دروڑن ام پچ ملاقات سیون با محمد رسول اللہ ملاقاتن ہن ماحول بنو یہ
يهودن عالم يهودن سردار سن سردار سن نچو عبداللہ بن سلام دپن بج گوز بے قرار بچ درونڈوز بچ جم پنن چشمن زیارت بچ وشن کیوچ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قربت سماعت راوی فرماو ملاقات کو زیارت کو لمحات رو دیر گئے تبن سین تارود ام ایوب انصاری رضی اللہ تعالی عنہ بنو چون چون ابو ایوب انصاری ان بنو چون چون اما دیر تک نماز ادا کرن پتاو ستنول خاطر ان درک مت رسول کریم تناول کر نبی کائنات صلی اللہ علیہ وسلم اوڑا واپس صحابی وچھن یلی واپس گو ات خرے اوڑا صحابی پرسن اما یو کیا ہے یہ کو چھنینی ابو ایوب انصاری پرچک پت سے کیا اس کی انتظار کرن ام ایوب انصاری پرچک پت سے کیا اس کی انتظار کرن ہو میں ونر والو ہو میں پرسن والو بس دپن یسان ہری رسول رحمتن صلی اللہ علیہ وسلم بس تل تل وچن قد جائے قائم دست مبارک تجھ جائے تابات تنول کرتی یہ چھوٹ پرو پاس کو رسول کریمن میزبان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنے وی میزبان دو جوڑا گزرے مسلمانو ایک دو جوڑا گزرن پت درائی سبوج نماز ادا کرنی مدین شکرا کرنی محمد رسول اللہ کیا ماحول آئیس کیا ماحول آئیس لگا میون زوت جان و جت من قدم مبارک کیا ماحول آئیس یل صبح آئی درائی آسمانن کیا آفتابن جترو پریو مدینس مگر آز درائو آفتاب نبوت پریو تراؤن مدینت طیباس محمد رسول اللہ ابو ایوب انصاری سنگ گریل نبن درائی بنو نجار چس تس زمین چس نز ٹکر سوچ نزدیک یہ تس اونٹی امامور کر تشریف تھایا اونٹی صاحب نبلو یہ کیارو یہ جائے زمین کمس دل ہاں دل مبارک آچو دپن یہ جائے بنائی ہے مسجد محمد رسول اللہ دپن یتیم دپن بوزن والو قرآن زیاد چو دن یتیمن یہ زمین یہ جائے اونٹی تشریف تایا ہو یہ جائے تو منتق مسجد نبی خطر کرن چو محمد رسول اللہ کنزز یہ چو دن یتیم گبرن سہل تو سہل ناوز یتیم یہ مزیتی میں زندگی گزارن یا زیتی زی ملکیت یا رسول اللہ انیو کیوڑ گبرے کیوں کہنے کیوڑ آن از ملاقی کھوٹ آئی تیم امبروتی از تیازن ہو تالو آو سہل تو سہل از کرنی خوش قسمتو ہاں خوش قسمتو تیچو آلو کرن محمد رسول اللہ سہل تو سہل آو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کیا اجر آلو اسی کہ جالو اے گبرو یہ زبین چو تہن یہ جائی چو دل مبارک یہ سن یہ جائی بنائی ہے مسجد نبوی محمد رسول اللہ اچھا حدث توہنگ دامن مبارک یم کلام بوزید توہنگ دل مبارک چی چاہت بوزید چیس اعلان کرن یہ سوری زمین چی حب کرن تو ہی جئی توف جون یا رسول اللہ ہائی تیم گبرو ہائی تیم گبرو
دل چو یسن اگر یک بدل کنشی زائن سے ترٹے مگر خبر کائنات ایک لوک ماون رمبت دبن بلی چی زمین کے یتیم النبی کائنات صلی اللہ علیہ وسلم مگر مسلمانوں میں نلو کو میں بوزن والو یتیم ان کے فالت کرن ہاتھ محمد رسول اللہ تونج جذبت سلام تونج جذبت احسان سلام تونج محبت سلام مگر یت کرو حکومت قمت دی امی دنیا تیمن جناب محمد رسول اللہ بنو نجار کے بنو نجار کی قبیل ایک سردار آئی حتنز قمت ایسی امی مطابق امی مطابق چل زمین کس ٹکنز دوہ دینار گسن قمت یا رسول اللہ زمین از قمت کرن پت گو اعلان ہاں مینو یارو ہاں مینو خوش قسمت صحابیو غریب چو محمد رسول اللہ دل مبارک شوئے سناز مسجد نبی لاغاؤ کنحالا مسجد نبی بناواؤ زمین ہے حیات رسول کائنات صلی اللہ علیہ وسلم مگر تو چھو پتا شمج مک پیٹو امید آز شگری پیغمبر آز شن دولت کی نبی کائنات صلی اللہ علیہ وسلم وچ تو من خوش قسمتا چھاکا ہاں خوش قسمتا چھاکا یہ مسجد تقدیر چمکائے رب سہی مسجد نبی خطر زمین جنت بشارت چودیون محمد رسول اللہ دھان مبارک کو اعلان دبن پچی گئی کرک بال جمکمت اما اعلان کرن وال کس اعلان کرن وال یاری گار ابا بکری صدیق لگا صدیق کیا لگا میون زوت جانو ہندیت یل ہجرت اس کرنے دائی میوز گری کے مال پونسان دینار میں تو نا اولادن کی میون سسور یوٹ میں دو پیش لگی وچ وچ تیم منزل چم دو دینار موجود یہ دو دینار لیے زمین از موجمل یہ دو دینار کر کمت ادا ات زمین اس پر بنائے مسجد محمد رسول اللہ کوئی تو اسٹم دو ہاتھ زہر شاہ فہد فہد سن تحمیر شو پہ قوت آل شتر لچ مسلمان اکیلت پڑھن نماز مسجد تمن پنن پنن ثواب ترن تمن پنن پنن اجر ترن مگر تمن ساری دی ہن اجر یون در خدمت ابو بکر صدیق اللہ اللہ سویلن دنوان مسجد پر خرچاون وال سچک بوزا صدا شت شیطو جی وریگ صدا شت شیطو جی وریگ مسجد نبوی اس اندر یوت صدہان شیطان تو شیطو جن ورین نماز پرنا اکتبن پانون آجر بیدی تمیو کجر سوری در خدمت ابو بکر صدی رضی اللہ تعالی صدیق اکبر کو زمین چوہے ہوا زمین چوہے ہوا سویت پر نون سردار نون کرن مہوک شجار مسلمانن خطر بنائی گونیوک سکول گونیوک درزدہ گونیوک مدرس گونیوک یونیورسٹی گونیوک دانشگاہ گونیوک تربیتگاہ گونیوک اسمبلی ہاؤس گونیوک پارلیمنٹ ہاؤس یونیوک مسجد رسول اللہ امی ساری خطر چو زمین ہے ون ابو بکر صدیق لگھا وندت ابو بکر صدیق مہاجرو انصاریو تیتھائی وقت یہ مہمان اس عجیب مہمان اس سوئی تیم سوئی چو شرف و وقار دن رب اس سوئی مسجد نبوی زمین وندت پی تیم مسجد نبوی نا
أمبدب ربنا إنما يأمر مساجد الله من آمن بالله واليوم الآخر مسجد نبي زمينا بتا ولان من بنى لله مسجدا تجل ربنا اعتش سير مسجدا بوسيها فرمان نبي رحمة عليه الصلاة والسلام من بنى مسجدا لله بنى الله له بيتا في الجنة بلکہ روایت سندر صغیرا کان او کبیرا اس دنیا سندر رب سن خطر مسجد بنائی لکڑ بنائی بڑ بنائی تمس بنائی جنت اسمز گر رب العالمین تھو دل کن پرن لکت اوی آو مسجد متعلق ون علمانش المسجد بيوت الرحمن ورياض الجنان تقام فيه الصلاة وتنتل فيه الآيات وترفع فيه الدعوات فتنزل الرحمات يا إخواني يا عباد الله المسجد بيوت الرحمن مسجد نبوي سويت قيامت کی صبح تا مسجد تعمیر کرن والو مسجد چو رب العالمین سن گھر مسجد چو جنت باغ تو کام فی صلات اتمن چ نماز گزار نماز کرن قائم وترتل فيه الآيات أتمل شي آيات تلاوة سبدان وترفع فيه الدعوات اگر تو یہاں جات چو اچ مسجد اندر جو دعا کرن تم دعا چو قبول کرن رب العالمين عرشی کا آغاز کر سوئن حاجت تیراوا از کر سوئن مشکل تیا سات از سوز بے اولاد نولاد از سوز بے سار انسار از کر وزر بمارن شفا از کر یتیل والن دیل قبول از کر سوئن جمع پر قبول از کر سوئن سوری گناہ ما از کر سوئن سوری گناہ ما شریر و شر نجد نجات بد اخلاق کی نجد نجات بد کردوری نجد نجات بے حیوئی نجد نجات سان ان گبرن کر دینی فہمتا سو ان گبر بنوگ دیندار سو ان اولاد بنوگ دیندار سو ان اولاد بناوگ دیندار سان ان ماجن کر شفا سان ان مالن کر شفا آمین یا رب العالمین وللمساجد امارهم اوتادهم لهم يشتاقون وفيها يرتاقون مسجد تعمیر کرن وال شامت میک یہ مشتاق چروزن یہ میک شام مشتاق چروزن تمہیں چاہتن روزن قیام کرن المساجد بیوت اللہ فی الارض من احب اللہ و احب بیوتہ یم رب العالمین اس محبت کرن تم چھ رب العالمین سنس گن سوت کرن محبت آل چھ محبت سون مل زمین ابو بکر صدیق اے ون علم اما نبیین کیا ہوا صلی اللہ علیہ وسلم سلسلہ الاحادیث صحیح کیا حوال فرمو کہ اللہ ينادي يوم القيامة أين حجيراني أين جيراني قيامتك منزل سجائي رب العالمين حشر اسم ذلو كان جمع كرت پروردگار عالمين كريك داوناي أين جيراني هي كت چن سوين همساي كت چن رب العالمين سن همساي فتقول الملائكة ملک کرن عرض ملک کرن عرض فتقول الملائكة ربنا ومن ينبغي أن يجاورك
عرشی کیا گیس آون سمجھ چوئن ہم سائکم چوئن ہم سائک از بوز آزتان نبی سیکن ہم سائشت صلی اللہ علیہ وسلم از بوز آزتان صحابن اکن ہم سائشت از بوز آزتان ولین اکن ہم سائشت از بوز آزتان اولیان اکن ہم سائشت از بوز آزتان مومنن اکن جنت ازمن ہم سائشت مگر از چو علقی اعلان این جیرانی کچی چیز میں رب دفن کچی میں نمسائی فتقول الملوائکہ ربنا ومن بگی ایل جاورک اے عرشی کیا گش آن سمجھم چون ہمسائکم تلکر وزاد عرش کاک جی حشر کس مدان سندر کریک فیقول این امار المسائج فکر آؤ والا تیلے پوچھو بے وزا دب بیواز ویوینون ہم سائی دب تیم ہم سائی جتیم کچھ مسجد تعمیر کرن وال کچھ مسجد تعمیر کرن وال کچھ مسجدن پوس جن وال کچھ مسجدن سکھ میں کلمے دن میں کھرچاون وال آل چھتی بن پند ہم سائی گنی اندر الان کرن پروردگان عالمین اویش برو برو نرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ روائی مسجد اچھ بناوئی تلہی امیش گھنی زمین دوہن دینارن ابو بکر صدیق لمحات چھ گزار کیا چھو ملنہ سیر شنے سیری پائی نہیں شاہ خام سیر خام سیر آنیا کیا لکڑ آیا نی دھن منٹل تھا جو کھایا لکڑ آیا نی کنیائی سمراؤنے دعا مکرر کرن تلان گو مدینہ صدر ولی اسے زلکھنو از دی آزاج کوئی از دی کمپن مسجد محمد رسول اللہ یہ تلوان ہوتے دبن ہاں دکان کسٹ رہا ہے دبن ہاں کار کسٹ آئے بان ناس دعا کسٹ پڑ رہا ہے اتاز کیا ناس تا اچھنا ہوئی واریا دبن اعلان گو مدینہ صدر ولیو لوکو قائن گئی جمع ولیو خام سیر گئی جمع ولیو خزر کل گئی جمع از دی مسجد کن مسجد نبی از دی کن محمد رسول اللہ دبن صحابائی ایم پت آو مسجد کن دن شروعات کری ابو بکر سچو آبتی چوس عمر سچو چوک آبتی چوس علی ابن ابی طالب سچو بتی چوس سوریار چکن دیون اما کن دیون دیون چی منسوس پنگ دست مبارک سوچ کنیا کنیا سارن چونت میون کرن مازک چیار چونت میون دل قرار محمد رسول اللہ اللہ امار امار رضی اللہ تعالیٰ یہ کس ہو یاسر خاندان آل یاسر تیمان اس ایمس امار اس موش سمیہ سکمکت المکرمہ سندر ایکی سونٹس کن آک زنگن مز بے سونٹس کن بیاک زنگن مز ابو جہلن اور چھرم جسن ستری جائی تومن ایم پتسن یوڑ کن کھن مز تو دونو تنزیر جز کڑوئیز اڑوئیز میں سمیہ از جو امار دفن خوشی سان دکھ سلت گم سل پریشنی کر دور بلال مینن کیا دعا چکر مدنیر ویز وَقُلْ رَبِّ ادْخُلْنِي مُدْخَلَ صِدِّيقٍ وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدِّيقٍ وَاجْعَل لِّي مِن لَّدُنكَ سُلْطَانًا نَّصِيرًا آج بہار دبن صحابش کن لاگ اللہ اکبر اللہ اکبر پنن یارن کن چچ دپن ہوندل ہمال لہمال خیر ہذا ابر ربنا و اطہر ہذا
حمال لهمال خيبر هينا چو خبر بور يا چو لط بور يا چو سرط بور يوس پاکیز تنیگ بور چو تیسوی سارن محمد رسول الله صحاب چو کنی تلل اما آیا امار چو زکنی تلت پاکن تماس کن شار کرت صحابن کند بنا اللهم ان الاجر اللهم ان الاجر اجر الاخر فاغفر للانصار والمهاجر هاي ماني پروردگار عالمين نبی چو گنا نبی چو نبي چو غريب نبي سن پوسي صلى الله عليه وسلم مگر يار چو وند وند زود ون ال چو تعمير کرن چول محبوب پیغمبر مسجد رسول الله يمن چو دعا کرن محمد الرسول تو چو پتہ بنن کیا چھ تو چو یاد پیوان نہ وی پیون یا بنن چ سجائے يد جاي كات كنج بكنير تيارن كن كرنان يارو ما بين بيتي ومنبري ما بين بيتي ومنبري روزة مرياز الجنة تُوِي چُوَا دنیا اسمان جنة باغا وشن يسل مسلمانو مسجد نبوی کی ممبر پر اجرے مبارک استائیں جائے یہ چھو جنت کے باغ مز اکھ باغا اس بیان چھو کرن محمد رسول اللہ اما یار کد مسجد چھو کندون مسلمانوں تو تعمیر کرن مسجد چھو ستونا خضر کلا خضر کلی ستونا يل مسجد گئی تعمیر اما واز پرنیا محمد رسول اللہ واز پرنیا چونت میون دل قرار محمد رسول اللہ اما خدا بالکل ہنا ڈاکٹر او کہ کس پل رنس کن شان مبارک رنایت کے پل رنس کن يل ہنا تھکا وڈائی پل رنس کن ترو ڈوکی حال وش اصحاب محمد رسول الله اس تعلیم دیوان دیوان اس تربیت دیوان دیوان اس خطاب جمعہ قرآن قرآن چو جان مبارک جسم مبارک تھکاوٹ گسن شکار دیوس اجازت اس بناو ممبر امی مسجد یا رسول اللہ لگا تمس بناون والس لگا تمس بناون والس لگا تمس ممبر انن والس سجاون والس يل ممبر سجو فرموك مسلمانو يل ممبر بنو دنیا کی انسان يل بناون وال چنو انصاب مگر بوجو مسوز ربن اعلان تشش مسوز پیغام ربن يوئی ممبر از داوئی حوز کوسر اس پر اس پر بیر چاونا وقت ملو اکترے شم چون مانن وال ام چون اتباع کرن وال بنن یا رسول اللہ ہاں میں مہ مبارکات چن کو تا خوش قسمت مگر بول يل گڑیتا وی جمعہ پر ممبر مبارک مسجد چھ بناو یا ما کوس مسجد تبن خطاب لو کرو رسول کریم علیہ الصلوۃ والسلام راوی دبن فہن الجزو حنان ناقا یت یت پر رس کن دو کوئی ستراوت یت ستون اس کن شان مبارک اس امی برو تاوت اما امی ستون لوگ ودن یبوز با محمد رسول اللہ فندل نبیو ہم سہو فسقنا دمن منبر مبارک پر بون ویس آت کن دست مبارک لگی اما پیرن کر مسپرن کر مسکراہٹ پرن کروا دن بان امی مسجد تعمیر کرن تمی زمین چون ابا بکر صدیق رضی اللہ تعالی
مسجد گئی تعمیر اللہ اکبر مسجد گئی تعمیر مسجد گئی تعمیر تیار آئی نماز پڑھنے امن مکہ چھوڑ لوک مدینہ چھوڑ لوک امن مدینک مکہ چھ ماج زومت مدینک مکہ نہ مدینک مکہ چھ ماج زومت مگر آز چھ من ساری نے سمراون محمد رسول اللہ ہیو ین والے تے چھ زان آئیمے مکہ پڑھ آئی من نے کی ایمو سوری سن ترش ترائی اللہ اکبر اللہ اکبر انصار گئی کھڑا نہ تواریخ نے ایسی کبھی مثال بیان کی نہ قیامت کی صبح تک کوئی ایسی مثال بیان کر سکتا ہے تم گئی کھڑا دب گشم باغ تمن کرو زیس اس جائیداد تت کرو زیس اس مال تت کرو زیس آخر سون داکز مہاجرن ہند یا رسول اللہ عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ اس آو سعید بن ربیعہ ہائی ٹائم آجے بولا سعید بن ربیعہ کوز گو ایمی صاحب سعید بن ربیعہ ہے ایم کر ایمیز اتس تھاب دنیز والسا سوان نون گر دبنے سکو باغ ہوگا ہوگا مالی گئی بینن ادگی سر سی زیز مگر یہ تیوہ اتنے مے دپ بونے وجہ وجہ تشک نکاح کرنے مے دپ بونے تشک نکاح کرنے مگر کیا کرے بجمے اب کرے کہ زوجہ طلاق تو سہی کر نکاح مگر مے دپ خبر نکاح پتما لگی تو حق کھندری کھوج مے سمجھ مہ طلاق اوے اول مے گھر سوج دویو خاندار نے اندر کوش چ رزق کوس لگی تو خوش تم سے جی سعید بن ربیعہ طلاق سکر چ نکاح سندر کیا جو تچک میں بناون چچی میں بوئی بناون محمد رسول اللہ اللہ اکبر و نہی جان دل و دعا جبینا بوند ہے جان دل و صبح رو یہ محتر امبر و لال مو یہ بوند ہے لال ات تہا جبینا آس بوند ہے لال ات تہا جبینا آس حسن ہت گاشت زیبا کرینا آس بوند ہے سری من دن پائے نازن اے یمن من اے زل سجودن اے بے نمازن اے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین